ھۆرمەتلىك ۋەتەنداش، ئىككىنچى لېكسىيەمىز ئەمدى. بۇ لېكسىيەمىز نېمە دېسىڭىز، ۋەتەنداش، مۇنداق لېكسىيە ئەھۋال. بۈگۈن چىسلاغ 2025-يىل 11-ئاينىڭ 16-كۈنى، ھەپتىگە يەكشەنبە، ۋەتەنداش. مەن مۇنداق ئېيتقاندا، مۇشۇ ئىككى كۈندە سۆزلىگەن ۋەزىيەت توغرىسىدىكى خەۋەرلىرىمىز ياكى ئېلان قىلىنغان ماقالىلەر توغرىسىدا پىكىرلەرنى ئاڭلاپ ئۆتتۈڭلار، ۋەتەنداش. بۇ ئاڭلاپ ئۆتۈشلەر ھازىر ئاسىيادا ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى دونالد ترامپ ئاسىيا 25-كۈندىن باشلاپ مالايسىيا ۋە ياپونىيە قاتارلىق دۆلەتلەرنى زىيارەت قىلىپ، 10-ئاينىڭ 30-كۈنى كورېيەدە جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭ بىلەن سۆھبەتلەشتى. شۇ ئارىلىقتا ياپونىيەدە تۇردى، 28، 27، 28 دېگەندەك، 29-كۈنى ئايروپىلاندا كېتىۋېتىپ، ئىككى ئېغىز گەپ قىلدى. بىرى، ئاتوم يادرو قوراللىرىنى سىناق قىلىشنى قويۇۋېتىش، ئامېرىكا دۆلەت مۇداپىئە مىنىستىرلىكىگە قارىتىپ، ئىككىنچى، تەيۋەن دېگىنىمىز تەيۋەن. بۇ قېتىم بىز كورېيەدە شى جىنپىڭ بىلەن تەيۋەن مەسىلىسى توغرىسىدا سۆزلەشمەيمىز، دېدى. بىز سىلەرگە يەتكۈزدۇق، نېمە دېدۇق، تۈگىدى. ھازىر جۇڭگو بىلەن تەيۋەن، ئامېرىكا ئوتتۇرىسىدىكى تەيۋەن مەسىلىسى مەۋجۇت ئەمەس. تۈگىدى بۇ مەۋجۇت، ئۈزۈلدى. يەنى جۇڭگو كومپارتىيەسىگە نىسبەتەن ئېيتقاندا بۇ ئىش ئەمدى مەۋجۇت ئەمەس. ئوتتۇرىغا قويالمايدۇ، دېدى. ئارقىدىنلا ئاخىرىدا ياپونىيەدە ئەڭ زور ئىش بىر گەپنىڭ ئوتتۇرىغا چىقىشى. يەنى قايسى گەپ؟ ئامېرىكا، ياپونىيە مۇناسىۋىتىنىڭ ئالتۇن دەۋرى. دېمەك، ئاشۇ كۈنى 28-، 29-كۈنلىرى ئامېرىكا، ياپونىيە مۇناسىۋىتىنىڭ ئالتۇن دەۋرى. ئاندىن رېگان بەلگىلىك، ياك، جورج ۋاشىنگتونمۇ بەلگىلىك ئاۋاماتىكىغا چىقىپ، ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپنىڭ نۇتۇق سۆزلىگەنلىكى، ئۇنىڭدىكى ياپونىيەنىڭ يېڭى ۋەزىرى سانى تاكەيچى خانىمنىڭ نۇتۇق سۆزلىگەنلىكى دەۋر بۆلۈش خاراكتېرلىك، دۇنياۋى ۋەزىيەتنى ئۆزگەرتىش خاراكتېرلىك نۇتۇق ۋە شۇنداقلا مۇناسىۋەت، ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتى. بۈگۈن قارىغاندا، ۋەتەندىشىم، ھازىرغىچە مۇشۇ 2 يىل، 5 يىل مابەينىدە ياكى ئوچۇق، ياكى ئاشكارا دەيلى، ياكى سۆھبەت شەكلىدە، ياكى كېلىشىم ئىمزالاش شەكلىدە ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن جۇڭگو كومپارتىيەسىدىكى ئوتتۇرىسىدىكى ئىشلارنىڭ ھەممىسى ئىلگىرىكى ھېسسىسى بىزگە مەلۇم بولدى، ۋەتەنداش. ئەمدىلىكتە تۇيۇقسىز ياپونىيە ئوتتۇرىغا چىقتى. ئاسىيادا، ئۆزگىرىۋاتقان ئاسىيادا ياكى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ئاسىياغا قاراتقان سىياسىتى ئۆزگىرىۋاتقان بىر پەيتلەردە تۇيۇقسىز ياپونىيە ئوتتۇرىغا چىقتى. تۈنۈگۈن دېدۇق، نېمە دېدۇق؟ ياپونىيە ئۆز ئالدىغا بىر تەرەپ قىلالايدۇ بۇ زىددىيەتلەرنى دېدۇق، ۋەتەنداش. ياپونىيە ئوتتۇرىغا چىقتى. ھازىر ياپونىيە ئالدىنقى سەپتە دېدۇق. تۈنۈگۈن شۇنداق، ياپونىيە ئالدىنقى سەپتە بولدى. ھەم بۇ نۇقتىدا مېنىڭ دېمەكچى بولغىنىم، ھېسابتا ۋەزىيەت مۇقىملاشتى، ۋەتەندىشىم. سىزنىڭ، بىزنىڭ نەزىرىمىزدە ھازىر ۋەزىيەت مۇقىملاشتى. بۈگۈنلەردىن كېلىۋاتقان خەۋەرلەردە ياپونىيە بىلەن جۇڭگو ئۇرۇشۇپ قالامدۇ، قالمامدۇ؟ بۇ ئىككىنچى گەپ. ئۇرۇشۇپ قالامدۇ، قالمامدۇ، ئىككىنچى گەپ. ئۇرۇشۇپ قېلىشمۇ شۇ دۆلەتنىڭ، ئىككى دۆلەتنىڭ ئىختىيارىدىكى ئىش دەيلى. ئۇرۇشماي يارىشىپ قېلىشمۇ شۇ دۆلەتنىڭ، ئىككى دۆلەتنىڭ ئىختىيارىدىكى ئىش دەيلى، ۋەتەندىشىم. بۇ تامام ياپونىيە، جۇڭگو ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەتكە باغلىق، ۋەتەنداش. ئاسىيانىڭ ۋەزىيىتىگە باغلىق، ۋەتەنداش. بۇ شۇنىڭدىن كۆرۈنىدۇ. شۇنىڭغا يارىشا بۈگۈن يېتىپ كەلگەن قىسقا خەۋەرلەر مۇنداق، ۋەتەنداش. ئېكراندا ئۇكرائىنا ئارمىيەسى چاقماقتەك ئومۇميۈزلۈك ھۇجۇم قىلدى. 19 مىنۇت ئىچىدە رۇسىيەنىڭ 40 دانە تانكىسىنى يوقاتتى. رۇسىيە ئارمىيەسىنىڭ ئارقا سەپ تەمىنات يولى ئۈزۈلدى. ئالاھىدە قىسىملىرى پۈتۈن سەپ بويىچە گۇمران بولدى. كۇرسك ۋىلايىتىدە رۇس ئارمىيەسى يېڭىلدى. رۇسىيەنىڭ 800 نەپەر ئەسكىرى پارتلىتىپ ئۆلتۈرۈلدى. ئالدىنقى سەپكە قايتىپ كېلىش تور بېتى، 11-ئاينىڭ 16-كۈنىدىكى خەۋەر، يۇتۇپ ۋەتەنداش. يەنە بىر خەۋەر ئېكراندا، بېلگىيە 150 مىڭ كىشىلىك ھەربىي قوشۇننى سەپەرۋەر قىلدى. ياۋروپانى قوغداش، موسكۋا بىلەن ئۇرۇش قىلىشقا تەييارلىق قىلىش. ياۋروپادا سىگنال ياڭرىدى. ئوت كۈچى ھەقىقەتتۇر. تور بېتى 11-ئاينىڭ 16-كۈنى يۇتۇپ ۋەتەنداش. ياپونىيە، جۇڭگو ئوتتۇرىسىدا ئۇرۇش پارتلايدىغان بولدى. يەر شارى ئالدىنقى سېپى 11-ئاينىڭ 16-كۈنى يۇتۇپ ۋەتەنداش. ياپونىيە قىزىل سىزىقنى بوشاشتۇردى. تەيۋەن بوغۇزى كىرىزىسى يۇقىرى ئۆرلەشكە باشلىدى. ياپونىيە يادرو قوراللىرى چەكلىمىسىنى قويۇۋەتتى. ئۈمىد ساداسى تىۋى، 11-ئاينىڭ 16-كۈنى يۇتۇپ ۋەتەنداش. ئېكراندا يەنە بىر خەۋەر. جۇڭگو ياپونىيەگە تەھدىت سالدى. ئۈمىد سادا، جۇڭگو ياپونىيەگە تەھدىت سالدى. خاككايدو ئۆلكىسىگە ھۇجۇم قىلىپ كىرىدۇ. خاككايدو ئۆلكىسى خىتاي تىلىدا بىخەيداۋ دەپ ئاتىلىدۇ، ۋەتەنداش. بۇ ياپونىيەنىڭ شىمالىدىكى ئەڭ چەككىسىدىكى، چەك تەرەپتىكى ئۆلكىسى. ئارىلىق كىچىككىنە بىر دېڭىز باركەن، بولمىسا روسىيە بىلەن مۇنا چەك، نېمە، چېگرا، دۆلەت چېگرالىرى ئىنتايىن يېقىن ئىكەن، ۋەتەنداش. ئۇنى ياپون تىلىدا خاككايدو دەيدىكەن، خىتاي تىلىدا بىخەيداۋ دەيدىكەن. ھازىر جۇڭگو كومپارتىيەسى بىخەيداۋغا، يەنى خاككايدوغا ھۇجۇم قىلىپ كىرىدۇ. رەيخې شەھىرىگە كىرىدۇ. يەنى خاككايدونىڭ پايتەختى، ئېسىمدە قالماپتۇ، ئۇنتۇپ قاپتىمەن، ۋەتەنداش. ھازىر خىتاي تىلىدا رەيخې دەپتۇ، رەيخې شەھىرىگە كىرىدۇ. ئەسلى ماۋزۇ، شى جىنپىڭ ياپونىيەگە ھۇجۇم قىلىدۇ. ئارشاڭنىڭ مۇقەددەس دارگاھى رەيخې شەھىرىگە ھۇجۇم قىلىدۇ. شى بىن مىڭفو. شى بەن مىڭفو. بۇ كىشى ئەسلى ياپون ئادەم. تەيۋەندە ياشايدۇ. شۇنىڭ تور بېتىگە 11-ئاينىڭ 16-كۈنى. ھازىر بۇ يۇقىرىقى ھۆكۈمنى قىلىپتۇ. جۇڭگو ھۇجۇم قىلىدۇ بىخەيداۋغا. جۇڭگو ھۇجۇم قىلىدۇ خاككايدوغا. يەنى بۇنىڭ ئەمەلىيىتى، ئەمەلىيلىشىشى قانچىلىك، ئۇ ئىككىنچى گەپ. لېكىن بۇ كىشى ھازىرقى ۋەزىيەتتىن قاراپ ئاشۇنداق ھۆكۈم قىپتۇ، ۋەتەنداش. يەنە بىر خەۋەر، IPAC تارىختىن بېرىكى ئەڭ قاتتىق ئاخبارات ئېلان قىلدى. تەيۋەن مۇستەقىل سىياسىي ھاكىمىيەت دېدى. رەسمىي ئېتىراپ قىلدى. تۈنۈگۈن ئاڭلاتتۇققۇ دەيمىز سىلەرگە بۇنى. ھېلىقى پارلامېنتلاردىن ھالقىغان گۇرۇپپا ئىتتىپاقى، پارلامېنتلار ئىتتىپاقى تەيۋەن توغرىسىدا رەسمىي بايانات ئېلان قىلىپ، نېمە دېدى؟ ئاخبارات ئېلان قىلىپ، تەيۋەن ئىگىلىك ھوقۇقلۇق سىياسىي ھاكىمىيەت. شۇنىڭدىن خەلقئارا ۋەزىيەت ئومۇميۈزلۈك ئۆزگەردى. ئومۇميۈزلۈك ئۆزگەردى. BN يۈنۋى تور بېتى. 11-ئاينىڭ 16-كۈنى يۇتۇپ، ۋەتەنداش. ئېكراندا ئويلىنىپ ئولتۇرۇشنىڭ ئورنى يوق، ئورنى قالمىدى. بىرىنچى بولۇپ ياپونىيەنى بىر تەرەپ قىلىش كېرەك. رېئالىزمچىلار ئېقىمى، 11-ئاينىڭ 16-كۈنى يۇتۇپ. بۇ جۇڭگونىڭ تور بېتى، ۋەتەنداش. جۇڭگو ھازىر غالجىرلىق بىلەن سۆزلەۋاتىدىغۇ، شۇ جۇڭگونىڭ تور بېتىنى مۇشۇنداق بېرىپتۇ. ئاۋۋال ياپونىيەنى بىر تەرەپ قىلىش كېرەك. يەنە بىر خەۋەر، ۋەتەنداش، روسىيەدە ئومۇميۈزلۈك كىرىزىس پارتلىدى. روسىيە يەنە پارچىلىنىشقا بىر قەدەملا قالدى، بىر قەدەملا ئارىلىق قالدى. ۋلادىمىر پۇتىن ئىچكى ئۇرۇش سىگنالىنى چالدى. روسىيە ئىككىنچى قېتىم پارچىلىنىشقا يۈزلەندى. دۇنيانىڭ ئارىلىقى تور بېتى، 11-ئاينىڭ 16-كۈنى يۇتۇپ، ۋەتەنداش. يەنە بىر خەۋەر، جۇڭگو ياپونىيە مۇناسىۋىتى دىپلوماتىك مۇناسىۋەتلەرنى ئۈزىدىغان دەۋرگە كىردىمۇ؟ ئۆزئارا باش ئەلچىلەرنى چاقىرىشتى. ياپونىيەمۇ جۇڭگونىڭ باش ئەلچىسىنى چاقىرىپ كۆرۈشتى. جۇڭگو ھەم ياپونىيەنىڭ باش ئەلچىسىنى چاقىرىپ كۆرۈشتى. چاقىرىپ كۆرۈشتى. لى مۇياڭ تور بېتى، 11-ئاينىڭ 16-كۈنى يۇتۇپ، ۋەتەنداش. ئېكراندا ياپونىيە، جۇڭگو بىر-بىرىنى ھاقارەت قىلىشماقتا. ئامېرىكا قول سالامدۇ؟ ئەسلى ماۋزۇ، جۇڭگو دۆلەت مۇداپىئە مىنىستىرلىكى ياپونىيەنى ھاقارەت قىلدى. ياپونىيە بۇنىڭغا قاتتىق جاۋاب قايتۇردى. تەيۋەنگە قاراتقان پوزىتسىيىمىز ئۆزگەرمەيدۇ، دېدى. ئۈمىد ساداسى، 11-ئاينىڭ 16-كۈنى يۇتۇپ، ۋەتەنداش. يەنە بىر خەۋەر، ئەجدىھار مەسەللىك دىپلوماتلار كونتروللۇقتىن چىقىپ كەتتى. ئەجدىھار مەسەللىك دىپلوماتلار كونتروللۇقتىن چىقىپ كەتتى. دىپلوماتىيە ساھەسى ھەم گىمىرىلدى. پۈتۈن يەر شارىنىڭ قورشاۋىدا قالدى جۇڭگو كومپارتىيەسى. جۇڭگو ياپونىيە مۇناسىۋەتلىرى ئاخىرى يىمىرىلدىمۇ؟ ئاۋمېن تېلېتور بېتى. 11-ئاينىڭ 16-كۈنى يۇتۇپ. ماۋۇ، ئەنە سىلەرگە يەتكۈزىدىغان بۈگۈنكى ۋەزىيىتىمىز توغرىسىدىكى خەۋەرلەر بولىدۇ بۇ، ۋەتەنداش.